بونجور اي بيانفيني دونك ان شاء الله اليوم غادي نحاول نجاوبوا على الاسئله ديال مدام اسماء اللي طرحات علينا من خلال هذه الفورماسيون دونك لا بروميير كيسيون كانت اون بو فير اون سبيا بور ان اكتيفيتي دو نوتواياج دونك واش ممكن نديرو ان سبيا بور ان اكتيفيتي دو نوتواياج دونك لو بغيت ندير واحد التعديل هاد لا كيسيون مدام اسماء غادي نقول لك واش ممكن نديرو ان ايفالياسيون دي ريسك بالنسبه لاكتيفيتي دو نيتواياج لان قلنا اس بي اي سي جوست ان موديل سي جوست ان نو اون بو دير فيش دو بريس دو ريكيل سبيا اللي هي سيف بلان اوف اكشن او لا جوب سيفتي اناليزيس لوبجيكتيف ديالنا هو لاناليز دي ريسك اسكو اون بو فير لاناليز دي ريسك بو ان اكتيفيتي دو نيتواياج ا بان وي دونك سبيا كدير توت اكتيفيتي اي اكتيفيتي ممكن ديرو لا سبيا لو ريسك زيرو n'existe pas. Donc, il y a déjà fait le risque. D'abord, il y a une évaluation des risques. Ou il y a des mesures de prévention et de protection. Et bien sûr, je vais mettre les mesures de prévention et de protection qui rassemblent des ressources. Et dans la question, il y a une question qui est en ligne. Je vais vous demander un spirit de nettoyage. On va vous donner la correction. Vidéo chez. Deuxième question. La différence entre les manœuvres et le maître d'ouvrage. دونك قلنا لو متر دوفراج هو صاحب المشروع انا مثلا بغيت نبني واحد العماره اذا انا هو صاحب المشروع كنتسمى لو متر دوفراج اذا انا ما غاديش نقابل هذاك المشروع غادي نكلف مثلا باسماء تقابلوا ليا اسماء كتسمى صاحبه المشروع بالتفويض او لا لو متر دوفراج ديليغي alors que le manœuvre هما الخدامه بالدرجه ديالنا manœuvre هما العمال او الخدمه او الخدامه بالدارجه ديالنا اذا لخص ليك لو ميتر دوفراج هو صاحب المشروع مشكره بالدارجه لو ميتر دوفراج ديليغي هو صاحب المشروع بالتفويض ولي مانوفر هما العمال ندوزو لا ترويزيام كيسيون لا ديفيرونس انتر تيراسمون اكسكافاسيون كروزمون اي لا فوي دونك تيراسمون واخا Mais je vais terrassement, ce sont des mouvements de terre. C'est-à-dire, on peut avoir des déblés, on peut avoir des remblés, on peut avoir des trappes. D'accord, à tout terrassement. Excavation, c'est-à-dire que je vais faire des choses. Je vais faire des choses, mais excavation, c'est-à-dire que je vais faire des choses. Par exemple, je vais faire des choses. C'est-à-dire l'excavation. Mais terrassement, ce sont les mouvements de terre. كيكون فيهم دي ديبلي اي دو رومبلي باغ اكزومبل في الطريق انا مشيت ضربت في الجبل باش نقاد الطريق ديالي كيتسماو دي تيرا دي تيراسمون كروزمون لا كروزمون بحال واحد الحفير تنحفر صغير دونك تيتسمى كروزمون ولكن حنا بالنسبه لنا في اجي سو تنعتبروه من نفس الشيء جينيرالمون في البيرمي تنسموه يا اما بيرمي دو كروزمون ديكسكافاسيون او بيان بيرمي دو فوي فوي سيتادير حفره لي تيب داسيرونس اكزيست دونك لي اسيرونس لي خاصني نوفرهم الا كنت شركه ونطلبهم حتى من لي سو تريتونس ديالي سولون الفصل 24 من قانون الشغل المغربي هما ثلاثه الاي تي سو سون لي اكسيدون دو ترافاي خاصني واحد التامين على حوادث الشغل لي ام بي سيتادير واحد التامين على لي مالادي بروفيسيونيل على الامراض المهنيه اللي تقدر توقع ليا بسبب العمل لي ار سي سيتادير لا ريسبونسابيلتي سيفيل المسؤوليه المدنيه وكا هو هاد لو بروجي ديالي غادي يكون عنده اداء على الناس المجاورين او على المجتمع اللي كيدور بيا اذا خاصني حتى هو ندير هاد لا سيرونس اذا فوالا دونك ليكزامبل ديال لا سيرونس انا جو في لو بارطاجي دون لو غروب واتساب داكور دونك سينون سي فوز افي دوتر كيسيون نيزيتي با لي بوزي جو سري ا فوتر جو سري ا لاتونت ا ليكوت دونك Les noms des engins et les véhicules les plus utilisés dans le chantier, que ce soit les engins de levage ou de transport. C'est une très bonne question. Bon, pour cette question, vous devez consulter la vidéo que j'ai posée sur ma chaîne YouTube, dans laquelle j'ai listé la majorité des engins utilisés dans un chantier de génie civil ou bien de n'importe quel domaine. Donc, vous allez trouver le lien de la vidéo dans le groupe WhatsApp. Question 6.
les outils manuels et électriques les plus courants et les plus utilisés dans le chantier. Pour les outils manuels, ce qu'on appelle les outillages. S'il vous plaît, on les appelle pas les outils manuels, mais plutôt des outillages. Outillages ou bien des outils. Oui, par exemple, fesses, pioche, bala, pelle, brouetta, brouet, mlessa, truelle. Donc, ainsi que pour le moyen électrique, un groupe électrogène est le plus utilisé. Un armoire électrique, un des câbles électriques, etc. Donc, chez Inch'Allah, par rapport à des problèmes de relais dans le groupe WhatsApp. La différence entre spia et fiche de prise de recul. Donc, il n'y a pas de différence. Pourquoi? Ce sont des fiches d'évaluation des risques quotidiens. Fakat. تحليل أو تقويم الأخطار اليومية لكن لا ديفيرونس هو أن لو سي بي سميتها فيش دو بريز دو ريكول ورقة أخذ خطوة للوراء ألوغ كو دوطخ سوسيتي سموها سبيا اللي هي خطة العمل من أجل السلامة يعني عندهم لا ميم أوبجيكتيف هو لي ميزور دو بريفونسيون إي دو بروتيكسيون أفون دي ديماري توت أكتيفيتي أي أكتيفيتي في الشونتي تيخصني ندير لها سبيا أو لا فيش دو بريز دو ريكول فيش de prise de recul. S'il vous plaît, j'attends toujours à contrôler tous les exercices, ça me rend les fiches pratiques, pour que je m'en l'attache. Bon, voilà question 8. Je veux un cas pratique d'évaluation des risques et comment je peux l'utiliser pour la méthode Hazard Operability, pour la méthode évaluation des risques professionnels, pour la méthode AMDIC dans l'évaluation des risques. Oui, Inch'Allah, lorsqu'on va parler des normes, surtout les ISO 45001, on va traiter un exemple en utilisant une des méthodes décrites dans votre question. D'accord? Donc, t'inquiète, on va utiliser les méthodes d'évaluation des risques dans un cas pratique, le chimique, ce qu'on appelle le document unique d'évaluation des risques. Saoud, pouvez-vous me parler de bonnes pratiques dans un chantier ou bien dans un laboratoire de produits chimiques? Donc, plutôt un laboratoire de produits chimiques. Pour un laboratoire de produits chimiques, c'est là. Donc, دائما اي برودوي كيميك جا جديد تنقرا لي تي اس ديالو سي لا بروميير دي شوز اولا الا كنتي انت مثلا كتصاوبي لي برودوي كيميك خاصك تقراي تصاوبي لي تي اس ديالو اذا اول حاجه هي لي تي اس فيش دو زونيت سيكوريتي ديك 16 غير بغيك ابروندر بار كور من بعد تنخرج اون ليست دانستريكسيون لائحه ديال التعليمات من بعد كيخصني لافيشاج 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 يعني قلت ثلاثه ديال المرات او موان لا ماتريس دان كومباتيبيليتي تكون معلقه au moins une formation par semaine. Je dis au moins une formation par semaine. Les extincteurs, toujours, toujours la supervision des extincteurs. Et qu'on est en bon état et qu'on est HD. S'il vous plaît, mon immeuble. D'autres choses, les EPI. Toujours un contrôle quotidien des EPI. Quotidien. Mais j'ai pas génie civil. Un contrôle quotidien des EPI. Camille. Car les EPI lancent dans un laboratoire. Surtout en contact avec les acides. Les acides forts, même un petit lab. L'acide chlorhydrique, l'acide nitrique, l'eau régale. Donc, il y a quand même un petit lab. Donc, il y a un problème. Donc, je connais des bonnes pratiques de l'hygiène, sécurité, environnement pour les produits chimiques. Il y a un anime dit le conditionnement. Je pense que ça faut quand même le conditionnement. Conditionnement, c'est un haut de produit chimique, mais le récipient principal, c'est génie. Mais le fournisseur, c'est un haut un autre récipient. Qui est le conditionnement? Il est, merci, je dis, un récipient qui fait mécan, c'est un d'arbre qu'au récipient. Mon est ciblé, on a, on fait le nom de le produit chimique,
وندير فيه ان بيكتوغرام سيل فو بلي، هذه مهمه بزاف. توجور في الكونديسيونمون داك لو ريسيبيون نحاول ندير فيه ان بيكتوغرام ونانديكي فيه لا ناتير دو ماتيريو بور ايفيتي الكوارث، نقولها بالدارجه بور ماشي اكسيدون بل تيكونوا كوارث ماشي دي اكسيدون. دونك فوالا، انا بغيت نكثر عليكم في هاد لا فيديو، نهضر لكم دابا على لي بون براتيك باغ اكزومبل في ان ترافو دو شونتي. دونك بالنسبه لي ترافو دو شونتي، دائما كان عندي التنظيم لورغانيزاسيون من المغازان الشونتي، دائما لورغانيزاسيون مهمه بزاف. حاجه اخرى لي زو بي اي، انا البارح تنتفاجئ انه قالوا لي بعض الاخوه ان الاش اس ام ما تيكونش عارف لو نومبر ديال الخدامه سيغ شونتي. هذه كارثه، ماشي كانت سالوس فاتي. سي فو بلي، قبل ما تخدم عرف شحال من خدام عندك في الشانطي وشحال من خدام غادي تروكريتا واخا من هنا لشهر غادي يخصهم من الخدام. علاش؟ باش تعرف عدد لي زو بي اي المناسبين. وتخيلوا معايا شي خدام وريح ربعه ويريح ما يلقاش ليه او بي اي، مثلا يجوا ناس ست خدامه ما لقيناش لهم لي زو بي اي كيريحوا ليا نهار كامل. اذا ست في 8 توقف 48 ساعه عمل، عطلت الشركه ب 48 ساعه عمل، شنو كتعني؟ دونك دائما نكون فيزيونير ما نكونش جيستيونير، نكون ان فيزيونير تنشوف قدام، نعرف شحال عندي من خدام ونعرف نختار لي زوبي اي ديالي. راه هي او بي اي واحد يقدر يتهرس في الصباح ونخلي الخدام بلا او بي اي توقع ليه حادثه، راه تولي كارثه. راه عافاكم هاد الامور، دونك ما معاهمش نلعب. سي فو بلي، هاد الامور ما معاهمش نلعب. اوتر شوز، تا كابلي مبقى عريان في الشونتي، تاع لي كابل يكونو مغطين. عافاكم حتى لي شافوداج الباليزاج، كاينش الباليزاج حتى واحد ما يدوز من تحت الباليزاج. حاجة أخرى، قانون داخلي، نصاوب واحد القانون داخلي بوحدة تجيني الفكرة باش خدامين أونكاجيهم أنهم يلبسو لي زوبي إي ديالهم. لي تي بي ام يكون عندي واقع، ماشي يجي نقرا عليهم، لا يجي يكون عندهم تأثير. مثلا انت بغيتي تعطيه يحمي عينين، نذكر آية قرآنية، إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنهم مسؤولا، ونقول راه الله سبحانه وتعالى وراه صحتك اللي كتهمنا، ماشي نجي نهدو في لي تي بي ام. دونك فوالا، دونك هذا المهم درت لكم ان ريزومي، دونك هذا ماشي كلشي، دونك فقط هذا واحد الريزومي. مي ان شاء الله في الجروب واتساب نهضروا اكثر، مي باش نطول عليكم في لا فيديو ونناقشوا هادشي اون بوني دي فورم. شاك كيسيون من هاد لي كيسيون ناقشوها اون بوني دي فورم. ميرسي اسما بور لي كيسيون، اي سي فو زافي دوتر كيسيون نيزيتي با مو كونتاكتي. بالنسبه دونك هنا هادو دي بيرمي، دونك ان شاء الله غادي نخدموهم بلاسيون جايه، غادي نخدمو ان اكزومبل ديال بيرمي دو فو، غادي نخدمو البراتيك دابا من بعد ما سنا لا بارتي تيوريك. غادي نخدمو بيرمي ديكسكافاسيون، غادي نخدمو لي طرافو موتور، غادي نخدمو لي بيرمي الكتريك و لي سباس كونفيني بيان سور اون سابويون سكو سكون لابيل دي سيفتي فوكس. Focus c'est la concentration. Donc vous devez élaborer normalement ce qu'on appelle des safety focus, c'est-à-dire bhal des affiches les qui confirment que vous concentrez fihom l'attention ديال الخدامه ou que vous concentrez fihom التوجهات اللي خاصك انت en tant que HSE ou الناس اللي دايرين بيك يركزوا عليهم. الا بغينا نقول السيفتي فوكس بالعربيه تركيزات السلامه، او لا التفكير في السلامه. فوالا، دونك ان شاء الله لوبجيكتيف ديال الفيديو الجاي غيكون هما هاد لي بيرمي. دونك تبعوا معايا لا فورماسيون.